ሰላም ከመይ ትኮኑ ክቡራት ተኸታተልቲ ሲኤም ኤክስትራ ሾው ዕለታዊ ዜና ስፖርት ሒዝና ልኩም ቀሪብና ኣለና ንምክትታልኩም ብክብሪ ንዕድም። أول بالجمهورية كلوب إنتر مارشيب زي تفلت مقنع زي تولد رلو مبلغ إحسان بعتن ولدر تروفيو كاليفيا بعود سويسرلندا أبالي إمارات مساسم ركبو أبزلو معمد مبلغ إحسان بعتن جيس تخيل ولدر تروفيو كاليفيا تقرد متبين 4 شعتن 20 كيلومتر زرح قطور ديما كايدوم عمود 10 كيلومتر برقومت قاعد زفنو يان كريستيان دومان ودرو بسلسة ساعة 4 دقيقة 45 كالين بمزام عود نايزا ودرو مقان أخري لفيو أبال إكس دي ساستانان إيطاليا كريستيان سكارون برتغال أبالي أنطونيو مورغارون دما بتمسسال شبشي كاليتا دحروم كالاين سالساين ترتاب محاز أبوليم ديبوم بمقنيات نايزا عوات ميزين رحمشان يوشعين نتبزرق بيان كريستيان دمرنا بروفيشنال عواتاتو 4 تبزيحون إمارات زا كتاب زام مجمار زركب حدش نبشكلة عمتات وددر بانقد ساسة تغرر 4 عواتات حفيز الله ياس كريستيان نمدرح عوات كمز قبزق على دحرم إن زمان شموتو معالتات ويدما دحر 10 شعاتنا ودر معالتاتيو زي كازيان كريستيان مبل 10 شموتو تغرر عود تروفيا كاليفيا يو أبزو در مسكلوب وجوسا ود تسميد زنبر مراو قدسون زي تفلتنو مكنات ولد روكزازم أي كالن زرقال ولا ربع 20 شعتن تريب كلا مدرخو قصيلو تخايدو ابزا مدرخ دما تقرارن تبيتساسان 20 كيلومتر زرخو دريما كايدوم نزا مدرخ دما امزام نايز حلف عمد كاب عباي بريطانيا غانتا انيس وصيو ناب سويسرلانداويت غانتا كيو 36 بمصمبالا زرابرس كفيت زنبر بريطانياوي توم بيت كوكنو ودرو بسس ساعه 18 دقيقه 15 كاليت مزام عود كلا مدرخ زرقال ولا كوينو ابزو درمس ماليزياويت كلب ترينغان بمخان زولار زول متكل يبرما بغلطه دقيقه 28 كاليت دحر مبل 4 سنتر تحيزو نزور الاولى بريطانيا عود كلا مدرخ بيت كوبش 6 ساعات 28 دقيقة 26 كاليتن كمر حجم مير لو إيرترو متكل يوب كل دقيقة 5 ساعات كاليتن دحرو مبل 4 كلتن ترتحيز له زور الأولى حمص 3 الربع سالسة مدرقو أبزوت لو تقرر متيميتي 8 كيلومتر زرقتو ددر كايديوم حدش بريزيدنت كوعسو اغر اسبانيا رافيل لوزان بريزيدنت كلب ريال مدريد فلورنتينو بيريز اب لا ليغا كم ديانو كوينوم زمرح انجليزيان ديانو كم زلل كم زحبرو غليصو ام مدرك بريمير ليج انجليز ديانو ناي مدرك سومام نصب زفتمو عنا وسنتات وتر مستنو اوفيوم ام مدرك لا ليغا زدانيو ديانو نصوتا كير زقل جيغا وسنتاتهم قصالي اب افنا قفتي وصيوم ديانو انجليز كابنا اسبانيا ديانو زعش عام كم زلوم زامن بريزيدنت كلب ريال مدريد فلورنتينو بيريز دمان حدش بريزيدنت فيدريشن كوعسو اغر اسبانيا كوين استمرص رافيل لوزان نسواب تناتو سلطان تزهلو نيرو نصوتاتات لاليغا كاب انجليز ديانو كمص كمرحو فقاد مهبكم نيركبل كم زغلصلو تحدش بريزيدنت غليصو انجليزيان ديانو ماكل سمو ويدما بقدام سنبز مرح صوتا ابزهلولن غزينا بلاليغا سعود عرب تغعيزون وسنت ግጥማት كم زدانيو يفلت ኣብ ብራዚል ጎሊሖም ንዝወፁ ታለንታት በቀረባ ንከታተለን ኣብ መዳን ተጸሚዳ ዘላ ቸልሲ ናይ ጸጋም ተኸላኸላይ ኮሮንቲያንስ ወዲ 18 ዓመት ደነር ናብ መስርዕ ክጽምሮ ምስ ክለብ ኮሮንቲያስ ኣብ ስምዕ ምጽሓት ገሊጹ كورنتياس كاب قدامي كفريتشيا دينر 8 مليون يورو عطاو كتكبرن كلا دحرو دما كم اوش 5 مليون يورو كسعبل ايو دينر ابتي كوبينها زبل سيام زفلت ناي منسيات ناي برازيل ودر كابتوم غول حزو صبق عزعتو منسياتيو دينر ابز ودر ابز كيرم 8 قطمات سستشتات كمزغن كله حنت ناي شتو اور دما كيرو غانا وناي قدما كافال انتر ميلان سولي علي مونتاري اتنبس كم طاوت كعسو اغر زغلصا شودنا وزلاتان ابراهيموفيج بالون ديور كعوتلو زي قالو لك اندمانات بزح زربا زبزح بمبارو غليصو مونتاري ابتيم سبورتي على زكارو قال محتت زلاتان ايكم ودغانتو حديدونا يفلطني كلنا تبلوص عقمنا وصينا كصوت ترايز دل نيرو ابل مزنبرو زحو ستافي بزي قدسا وسنت قطما صلوانا يفطر له العقم زنبرو تصاوتايو مزلاتان بيس ميلان انتر ميلان كصوت ادر ركيبه ازي بلو تصاوتايو كامناتو ولدون اتي زبل كبل دفر زلاتان بالون ديور كعترو زي قالو لقند مغنيات كن زربا زبزح مبنباري كبل قليصو غاناو مونتاري ابسري ابز نبر غيزيو بمالاتات اس ميلان انتر ميلان ونيزن بيسكيران 207 قطمات كايدن كله 27 شوطات 21 قربن دما غيرو أصلت أنا أرسنال ميكيل أرتيتا أب أرسنال أبصن حلو عمتاد أبو تحلولات الزبار عمقد غانتا كفت بزي مقالو حدا كابتب ترغغام زنقفل دخمتات يو زسلت أنا بز غزي زغن نزي كم دخمتات كوين زغلص غداي عمقد غانتان مسبار حدش حلولات مفرام يعينتو ناب ليك تركي لي يكونا لو كم مجلس 4 كلتن ناي ترك ميديا بمتقاسب زرغحتو زينا أرسنال نود 10 عمت تركاو حلولات عدانا ديميسي ريبورت دينيس دمن زرن المفرام لعلت قداسنت حدا مهلاوات غليصو كم مجلس ذا تركاويت ميديا أرسنال زي حلا ودات مفرام قديما زقربتو 6 مليون يورو بتا تركاويت كلب من صاغات غليصو
بداغماي طلب ناي مملاس تخولاغن لعل مقانو كاب مغلاص ايتقطبتن ابز ناي ودر عمت نلدات ادانا ديميسبور نكحلو عسس بتماس سلفه دن مزر لداتو حق بكيو وصيسان مع شوتات تمزغيبولو ኢጣሊያዊት ክለብ ሮማን ብራዚላዊ ኣካፋር ማንቸስተር ዩናይትድ ካዝሚሮ ናብ መስርዕ ናይ ምፅምባር ባክታ ተበጊሳ ምህላዋ ዴይሊ ሜይል ሓቢራ ሮማ ነቲ ወዲ 32 ዓመት ኣካፋል ኣብ ዝወርሒ ብልቕሓ ወሲላ ኣብ ክረማት ብቋምነት ናይ ምፍራም ተኽእሎታት ብዘለዎ መስርዕ ንካዝሚሮ ናብ ከተማ ሮማ ንምግዓዝ ቅርብቲ ምህላዋ እታ መርበብ ሓበሬታ ወሲኻ ገሊፃ ሮማ ንመስርሕ ምስጋር ካዝሚሮ ተፈጻሚ ቅድሚ ምግባራ ነቲ በታ ጋንታ ክደል ተሓቢሩ ዘሎ ኣርጀንቲናዊ ካፋሊ አሊያንድሮ ፓርዴዝ በቁልጡፍ ካብ መስርዕ ከተፋኖ ክትግደድ ከም መግለጽ ናይ ቀረባ ምንጫት ካዝሚሮ ነቲ ዓርበ ዝኸይ ዘሎ ናይ ጾታ ግዚኡ ናብ ሰሪያ መምራሕ ዳግማይ ከበራብሮ ከም ዘል ይገልጹ ካዝሚሮ ኣብዚ ናይ ውድድር ዓመት 14 ግጥማት ከካይድ እንከሎ ሓንቲ ሸቶ ድማ መስጊቡ ሩመን ኣመሪን መዝነት ምዕላም ዩናይትድ ካብ ዝርከብ እንድሓር ናይ ጾታ ግዜ ካዝሚሮ ኣብ ግዜ ናብ ግዜ እናተሸራረፈ ምንጹ ይፍለጥ ናይ ቅድማ ካፋል ሊቨርፑል ብራዚላዊ አርተር ሜሎ ናብ ክለብ ሳንቶስ ንክንጽምበል ኣብ ጫፍ ምጽሑ ክኢላ መስርሕ ምስጋር ተጻወት ፋብሪዚዮ ሮማኖ ገሊጹ ኣብዚ ግዜ ኣብ መስርሕ ጁቬንቱስ ዝርከብ ሜሎ ምስ ናይ ቋምነት ናይ ምዕራግ ኣማራጭ ዘሎ እዩ ብልቃሕ ናብ ሳንቶስ ከቕንዕ ዓብዱል ኩኪት በፂሑሎ ኢንተር ሚላን ናብ ሃገሩ ናይ ምላስ ብዘለዎ ክቱር ድሌት እዩ ነቲ መስርሕ ቀጠልያ መብራህቲ ክውላዓሉ ክኢሉ ናይጄሪያዊት ከዓይ ባየር ሌቨርኩሰን ቪክቶር ቦኒፌዝ ልዕሊ ዝኾነ እዋን ላዕሊ ካብ ባየር ሌቨርኩሰን ወፂኡ ኣብ ስዑዳዊት ክለብ አልነስር ንክጽምበር ኣብ ጫፍ ምህላው ክኢላ መስርሕ ምስጋር ተጻወቲ ፍሎሪያን ፕሌተንበርግ ገሊጹ ከም መግለፂ ምንጪ ኣብ መንጎ አልነስርን ሌቨርኩሰንን ዝካየድ ዘሎ ዘተ ኣቀንታዊ መልክዑ ሒዙ ይግስግስ ምህላው ተገሊጹ ምስጋር ቦኒፌዝ ናብ አልነስር 55 ሚልዮን ዩሮ ወጻኢታት ዝሓትት እዩ ቦኒፌዝ ኣብ ዝሓለፉ መዓልታት ሓድሽ ውዕል ምሕዳሱ ምክንያት ኣብ ተሓዳሽ ክለቡ ክትከውን ተቃሪባ ዘላ አልነስር ዓመታዊ 15 ሚልዮን ዩሮ ኣታዊ ክገብር እዩ ኣብዚ ናይ ወርሒ ጥር መስኮት ምስጋር ተጻወትን ቪቶር ኤዝ ዓብዱል ቃድር ኩስኖቭን ዑማር ማርሙሽን ኣፍሪማ ዘላ ማንቸስተር ሲቲ ነቲ ኣብ ጁቬንቱስ ኣብ ትሕቲ ቲያጎ ሞታ ስሩዕ ናይ ጾታ ግዜ ክርክብ ዘይከኣለ ብራዚላዊ ዶግላስ ሉዊዝ ዳግማይ ናብ እንግሊዝ ናብ ጋንታ ንምምላስ ወግዓዊ ጠልብ ከም ዘቕርበት ንጁቬንቱስ ከም ዘቕርበትላ ቱቶ ስፖርት ሓቢራ ማንቸስተር ሲቲ ንጎልስ ሉዊዝ ብልቃ ሓምፂኣቶ ኣብ ክረማት ብ35 ሚልዮን ዩሮ ናይ ምፍራም ዝሕዝል ጠለቢኣ ኣቕሪባ ይኹን እምበር ጁቬንቱስ ንዶግላስ ሉዊዝ ብቋምነት ወይ ድማ ኣብ ዝወርሒ ተለቂሓ ኣብ ክረምቲ ብግዴታ ናብ ቋሚ ናብ እተፈርሞ ጋንታ ክሰዶ ከም ዝደሊ መንጭታት ናይ ዜና ይገልጹ ክሳብ 2029 ጁቬንቱስ ውዕል ዘሎ ሉዊስ ኣብዚ ናይ ውድድር ዓመት ኣብ 18 ግጥማ ጁቬንቱስ ናይ ምስላፍ ዕድል ክረክብ እኳ እንተኸኣለ ዛኪት ክንቀርብ ይኹን ናይ ሸቶ ቀረብ ገብር ኣይካለን ዳኛ ፕሪሚየር ሊግ ዴቪድ ኮት ይቅሬታ ሓቲቱ ካብ ስርሑ ዝተባረረ ዳኛ ፕሪሚየር ሊግ ዴቪድ ኮት ንኣሰልጣኒ የርገን ክሎፕን ደገፍቱን ብግልጽ ይቅሬታ ሓቲቱ እዚ ማእከላይ ዳኛ ኣብ ዝቐረበ እዋን ንሊቨርፑል ናሰልጣኒ ነበረ የርገን ክሎፕን ክጸርፍን ክነቅፍን ዘርኢ ቪድዮ ክሊፕ ድሕሪ ምልቃቑ ካብ ስርሑ ከም ዝተባረረ ይፍለጥ እዚ ዳኛ ብተወሳኺ ዕፀ ኣርሓሽ ክጥቀም ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ስለ ዝተዘርግሐ ኣብ ልዕልቲ ዳኛ መርመራ ከም ዝተገብረሉ ይፍለጥ ዳኛ ዴቪድ ኮት ኣብ ዝቐረበ እዋን ኣብ ዝገብሮ ቃለ መሕተት ንኣሰልጣኒ የርገን ክሎፕ ሓዊሱ ንኩሎም ዝበደሎም ዝዘለፎም ሰባት ይቅሬታ ክሓትት ከም ዝደሊ ገሊጹ እቲ ዳኛ ብሬቱ በቃላተይ ዘበሳጭሆ ኩሎም ይቅሬታ ክሓትት ደሊ በቲ ዝብልኳ ዘይተዓሲሉ እቲ ዳኛ ብሬቱ ግብረ ሰዶም ምዃኑን ነዚ ምሕባእን ብሰንኪ ከቢድ ጽዕነት ስራሕን ናብ ትወልፊ ከም ዝኣትኡን ብግልጽ ተዛሪቡ ከም ውጽኢቱ ድማ ላዕለዋይ ዳኛ ዘይግቡእ ባህርያት ከም ዘርአየ ገሊጹ ኣብዚ እዋን እዚ ጥዕና ኣእምሮ ናብ ንቡር ንምምላስ ኣበርቲዑ ይሰርሕ ኣለኹ ንኩሉ ዝደገፈኒ ድማ የመስግን ኢሉ እቲ ዳኛ ሲቲ ዝበዝሐ ተዓዘብ ዘለዋ ጋንታ ኮይና ኣላ ማንቸስተር ሲቲ ኣብ ቀዳሞ 6 ኣወርሒ ናይ ዛዕማ ስፖርት ዝበዝሐ ተዓዘብቲ ቀጥታዊ ቴሌቪዥን ኣብ ምስሓብ መሪሕነት ከም ዝነበረ ተገሊጹ ክለብ ማንቸስተር ሲቲ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ቀዳሞ 6 ኣዋርሒ 6.5 ቢልዮን ተዓዘብቲ ቲቪ ከም ዝሰሓበት ይግለጽ ማን ሲቲ ንኻልኣይ ደረጃ ሒዛ ዘላ ሊቨርፑል ብ1 ቢልዮን ተዓዘብቲ በሊጻታ ኣብ ዝሓለፉ 6 ኣዋርሒ ዝበዝሐ ተዓዘብቲ ቲቪ ዝረኸባ ክለባት ኣየኖቴን ቀዳመይቲ ማንቸስተር ሲቲ 6.5 ቢልዮን ካልኣይቲ ሊቨርፑል 5.5 ሚልዮን ሳልሰይቲ ማንቸስተር ዩናይትድ 4.8 ቢልዮን ራብዓይቲ ኣርሰናል 2.6 ቢልዮን ብኻልእ ወገን ኣጥቃዒ ኤርሊንግ ሃላንድ ኣብ ገጻት ማሕበራዊ መራኸቢታት ማንቸስተር ሲቲ ሓድሽ ውዕል ምንዋሕ ድሕሪ ምግላጹ ኣብ ውሽጢ 5 መዓልታት 200 ሚልዮን ተዓዘብቲ ከም ዝረከበ ይግለጽ ክለብ ማንቸስተር ሲቲ ንኤርሊንግ ሃላንድ ካብ ተፈርም ድሓር ብዕፅፊ ተዓዘብታ ከም ዘዕብየት ይግለጽ ጸሊም ብምዃነይ ሕቡኒ ኣሌክስ ባልደ ናይ ጸጋም ተኸላኻላይ ካታሎናዊት ክለብ ባርሴሎና ኣሌክስ ባልደ ጸሊም ምዃኑ ዝሕበነሉ ነገር ምዃኑ ገሊጹ ባልደ ኣብ ዝቀረበ እዋን ባርሴሎና ጸርጌታ በብዘካየደቶ ግጥም ሕብሪ ቆርበቱ ዕላማ ብምግባር ካብ ደገፍቲ ክለብ ጌታፍ ዓሌታዊ መጥቃዕቲ በፂሑ ከም ዝነበረ ይፍለጥ ጸሊም ኢልካ ምጽዋዕ ወይ ተመሳሳሊ ነገር ምባል ንዓይ ዝኾነ ፍልይ የብሉን ዝበለ ባልደ እወ ጸሊሜ ብኡ ድማ ሕበን ኢሉ እተጻዋታይ ወሲኹ ደገፍቲ ጌታፍ ንዓይ ጸሊም ይብሉኒ ሓለቓ ጋንቶኦም ድማ ጸሊም ምዃኑ ድማ ይገርመኒ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፕሬዚደንት ላሊጋ ጃቪየር ቴባስ ብዛዕባ መጥቃዕቲ ተሓቲቱ ንሱ ጥራይ ዝሰምዖ መጥቃዕቲ እዩ ክብል መልሲ ሂቡ
ጾታ ናይ መወዳእታ እዩ ጓቫርዲዮላ ተኸላኻላይ ማንቸስተር ሲቲ ጓቫርዲዮላ ናይ ጽባሕ ጾታ ቻምፒየንስ ሊግ ንጋንቱ ናይ መወዳእታ ጾታ ምዃኑ ገሊጹ እዚ ጾታ ካብ ናይ መወዳእታ ድሕሪ ምባል ጓቫርዲዮላ ናብ ዝቕጽል ዙርያ ክንሰግር ከም ደሊ ገሊጹ ኣዝያ ኣገዳሲ ጾታ ክኾን እዩ ድሕሪ ኣብ ልዕሊ ቸልሲ ዝተዓወት ናይ ሙሉእ ጋንታ ርእሰ ተኣማንነትና ወሲኹ እዩ ክንዕወት ተስፋ ገብር ክብል ጓቫርዲዮላ ገሊጹ أندرسن تاليسكا بوقعنا فينرباچه ጸንቢሩ سعود عربية كلوب آل نصر مس برازيلاوي تقاي أندرسن تاليسكا مفلያ بوقع فليتا برازيلاوي تقاي أندرسن تاليسكا ካብ كلوب آل نصر بموጻእ بوقعنا بتركيا كلوب فينرباچه ጸንቢሩ ዝተጻወታይ 110 ጸወታታት ንክለብ آل نصر ብምክያድ 77 ሾታት ብምዝጋብ 12 ኣሲስት ገይሩ ሊቨርፑል ተጻወታ ብቻምፒየን ሊግ መርሲሳይድ ክለብ ሊቨርፑል ጽባሕ ኣብ ቀዳይ እግሪ ቻምፒየን ሊግ አንጻራዊ ናይት ክለብ PSG ኣብ ዘለዋ ናይ መጀመርያ ሰላልፋ ፍሊጣ ክለብ ሊቨርፑል ኣሰላልፋ ምሰፍለጠት ሓያሎ ወሰን ተጻወቲ ከም ዘይጻወቱ ፍሊጣ ካብታ ጋንታ من تليفون أليكسيس ماكاليستر ألكسندر أرنولد محمد صلاح جيرجي فان دايك ريان غريفنبرج إبراهيم كونات لويس دياز دومينيك سوبوزلاين على ولدات أليسن بيكرن كاب غانتا وتأزقون تصعديهم أرتيتا أتمك ساعتي سلستل على حجوسه أصلت جارن إسبانيا ميكيل أرتيتا بتر لويس كوليس توها بمقطعات كي حكار بملعبه كم استحقوا سجليسو ميكيل أرتيتا كلب أرسنال زحدة تطيق باي تقبل نتمركبه أزي حجوس مخانو جليسو أتصلت أنا وسيقاب لإعلانيا مايكل أوليفرز في السمات كعتن مفرحان كم زيد لنكابتي سبورت الملايك سرح كم زلو جليسو دحرت صوتنا يموت مفرحان متكعتن زوج حدانيا مايكل أوليفرن صدرون أبتت حلوة بوليس كم زلو تجليسو ريكاردو كالوفير بوغون لويس كليب أي حكار دموت جيغان بار فليتنا نيرنا اتماق ساعتي بمسراز وغن تخكل مقانو قليتسو يونايتد تساعتي كتفرم تسمامي عام كلب مانشستر يونايتد دنمارك نايت قام تخلخلاي باتريك دورغون مفرام مس كلب ليتش بقالات كم سامعتي قلت كي حسيت اون تنز تساعتي ب 30 مليون يورو كم اون 5 مليون يورو توسخ ገንዘብ ከተፈርሞ كم سامعتي قلت فابريزيو رومانو كلب مانشستر يونايتد مس تساعتي او القاوس كم زبصحت حبيرو استتصاعتي مس كلب مانشستر يونايتد ناي نوح غزي وعل كفرم مخانو يقلت نصوت ارسنال انصار سيتي منيك مرحو نصوت بريمير ليج امونغو كلب سمين لندن ارسنال مانشستر سيتي زمرح دانيا الله كوينو ማእከላይ ዳኛ ፒተር ባንክስ ናይ ሰሙኑ ዝዓበየ ጾታ ክመርሖ ምዃኑ ተገሊጹ ጾታ ኣርሰናል ማንቸስተር ሲቲን ሰንበት ሰዓት 7 ፍርኣን ድሕሪ ቀትሪ ኣብ ስታዲየም ኤማራት ክካየድ እዩ ማእከላይ ዳኛ ማይክል ኦሊቨር በወገኑ ጾታታት ኢፕስዊች ታውን ኣንጻር ሳውዝሃምፕተን ዳኛ ክኸውን ተመሪጹሎ ዝኸበርኩም ሰማዕትና ንሕጂ ሒዝና ዝቐርብና ዓለታዊ ዜና ስፖርት ዝክትከታተሉ ጽናሕኩም እዩ ኣብ ዝቕጽል ምክትታልኩም ኣይተቋርጹ ካልኦን ስለ ዘሎ ተን 4 ሕግታት ሼር ላይክ ኮሜንት ሳብስክራይብ ኣይትዘለልዎን ወደ ሓንኩም أمبسا بني بعار سره أمبسا بني بعار سره أمبسا بني بعار سره أمبسا